میرا ٻہوں دل کرے میں سرائیکی بھرا نال میچ ݙیکھاں تے میں تالیاں ماراں، مزہ آسے، جھمر ٻݙیسوں، چس چوا۔ کیویں جھمر ٻݙیسوں، کیویں؟ جی، جی۔ جتھوں وی ملسی ٹکٹ آ لازمی گھن تے آسوں۔ پاکستان تے انگلینڈ دا میچ کݙاہیں مس نہیں کرݨا۔ باقی اے پیسے کڈھوائے تے ہݨ انشاءاللہ اساں ٹکٹ گھندے پئے ہوں۔ السلام علیکم سرائیکی بھراوو، کیا حال چال ہیں؟ ٹھیک ٹھاک سو پئے؟ سرائیکی بھراوو، پاکستان تے England the test match series cricket دی تھیندی پئی ہے۔ تے پہلے جیڑھا ٹیسٹ ہے پیا، او پاکستان ہر چکے راولپنڈی دے وچ، تساں ݙٹھا ہوسی۔ تے ݙوجھا میچ جیڑھا تھیوݨ والا ہے ملتان دے وچ، اپݨے سوہݨے شہر ملتان دے وچ۔ تے تہاکوں پتہ ہے کرکٹ دا کوئی موقع ہووے تے اساں ہتھ وچوں ونڄݨ ݙیوں، ایہو جئیں مطلب تھی تاں نہیں سڳدا، کرکٹ دے شودائی ہوں پئے ٻہوں زیادہ۔ تے ساݙا انشاءاللہ پلان ہے پیا ٹیسٹ میچ دی چوتھی تے پنجویں ݙینہوار دا کہ اتھاں ویسوں، پوری ݙینہوار میچ ݙیکھسوں، چل کریسوں، انجوائے کریسوں، مینٹلی ریلیکس تھیسوں۔ تے اتھاں کرواندے کوشش کریسوں کہ کنٹینٹ we بݨاؤں، تھوڑا گورے شورے آئے ودے ہوندے، گورے شورے کوں پکڑ تے کوئی سرائیکی شرائیکی ٻولواؤں، ایں طرح the content انشاءاللہ ہے پیا مائنڈ اچ، تے کوشش کریسوں بݨاوݨ دی۔ تے ہݨ انشاءاللہ اساں چوتھے تے پنجویں ݙینہوار جیڑھا ہے نا ٹیسٹ میچ ݙیکھݨ ویسوں ملتان انٹرنیشنل سٹیڈیم دے وچ۔ تے ہݨ ݙیکھݨ دا ویسوں، ݙیکھݨ واسطے ایویں تاں کائنا ویسوں کہ اساں ویسوں تے ساکوں وڑا ݙیسن، بالکل کائنا ایویں تھیسی۔ ساکوں ٹکٹ گھنݨی پوسی ڈیفینیٹلی۔ تے ٹکٹ گھنݨ والا جیڑھا پروسیس ہے پیا، او اڄ اساں کرنے۔ ہݨ ویسوں، مزے دی ڳالھ اے ہے کہ ملتان دے وچ علاقہ ہے گول باغ، ٹھیک ہے، تے جیڑھا انہیں اپݨا ڈیٹیل ݙتے ہوئے ہیں، پی سی بی نے، انہاں تے لکھا کھڑے گل گشت باغ۔ گل گشت باغ کیا ہونا ہے بھائی؟ سینٹر اچ ہوسی نا، گل گشت تے گول باغ دے سینٹر اچ ہوسی، گل گشت باغ ہوݨ واسطے۔ اچھا، تے اے جیڑھا تلو آیا ودے، پہلے میں ایکوں ہک سلوٹ پیش کیتا ہاں۔ شور مچے ودے۔ استاد، ایسا آواز ایسا کرو۔ بھیا آواز ایسا کرو، بندہ ولاگ بݨیندا پیا نے، کوئی معاملات ہونے۔ اچھا دوستو، اے دا شغل میلہ ہی پیا۔ انشاءاللہ جیڑھا نا ہݨ چوتھی تے پنجویں ݙینہوار ویسوں، ٹکٹ گھنݨی ہے اوندی گل گشت باغ، یعنی کہ گول باغ، پتہ نہیں۔ اے چھوہر ہے اپݨا آنش، اپݨا فیورٹ اداکار، فیورٹ سٹار، فری مسٹیکر دا، او مسٹیکر جیڑھا ولاگ ہے ساݙے غائب رہ ڳئے۔ اینکوں انشاءاللہ گھن تے ویسوں۔ لیکن میرا ٻہوں دل کرے میں سرائیکی بھرا نال میچ ݙیکھاں تے میں تالیاں ماراں، مزہ آسے، جھمر ٻݙیسوں، چس چوا۔ کیویں جھمر ٻݙیسوں، کیویں؟ جی، جی۔ اے توثیق وی ساݙے نال ہے پیا۔ انشاءاللہ ہݨ جیڑھا ٹکٹ والا پروسیس ہے، انہیں واسطے وینے ہیں، ٹکٹ گھندے ہیں۔ گل گشت باغ وچوں جیڑھے کہ اتھاں ملتان ہے، کوئی وی علاقہ کائنی، گول باغ دا ہے پیا۔ بہرحال گول باغ وینے ہیں، ݙیہدے ہیں، اتھوں ملدے ہیں، اتھوں تک جتھوں وی ملسی ٹکٹ آ لازمی گھن تے آسوں۔ پاکستان تے انگلینڈ دا میچ کݙاہیں مس نہیں کرݨا۔ جیمز اینڈرسن کوں ݙیکھݨ ساݙا خواب ہوئی تے تقریباً 40 سال دا تھی ڳئے او پلیئر، 40 سال the player تھی ڳئے تے حالی وی او کھیݙدا ودے ٻہوں زبردست۔ آئی فون ہے۔ ہاں، اے وی آئی فون ہے، اے وی آئی فون ہے۔ تے جیڑھا نا جیمز اینڈرسن کوں ݙیکھسوں، بابر اعظم کوں ڈیفینیٹلی، کنگ آف پاکستان کرکٹ۔ تے ٻیا تساں کیکوں ݙیکھݨا چاہندے ہو پرفارمنس کرݨا ہویا؟ میں اڄ ݙیکھساں۔ اڄ نا، اڄ تے جݙݨ ہوسی میچ ہے۔ اڄ کیڑھی؟ اڄ تاں ٹکٹاں گھنݨ والے پئے یار۔ امام الحق کوں ݙیکھݨ ݙیساں۔ امام الحق، نائس بیٹسمین۔ ہاں بھائی سنی، کس کو آپ فالو کر رہے ہو؟ میں بھی جیمز اینڈرسن کو دیکھنا چاہوں گا، بہت سینئر پلیئر ہے۔ میری خواہش ہے کہ وہ پاکستان میں، دیکھنا چاہوں گا کیسے کھیلتا ہے وہ، کس طرح۔ میرے خیال سے 17 سال پہلے بھی آیا تھا میرے خیال سے نا۔ ہاں، وہ 2005 میں آیا تھا۔ لیکن اس ٹائم تو ہمارا ہوش میں نہیں ہوتے تھے، اب دیکھیے سینئر پلیئر۔ آخری دفعہ جے جیمز اینڈرسن پاکستان کھیݙݨ آئے، اوں ویلے میں 7 سال دا ہم تے اے پتہ نہیں ہوسی 5، 6 سالیں دا۔ تے ایویں ہی ہوسی پیا۔ کوشش ایہو کریندے پئے کہ چوتھے یا پنجویں ݙینہوار ݙیکھݨ ونڄوں۔ تے پنجویں ݙینہوار the risk ہے کہ ہو سڳدے انگلینڈ دی ٹیم ہے، ساکوں پاکستانیاں تے کوئی شک ہے نہیں کہ چار ݙینہوارے ٹیسٹ ختم کر ݙیسن، انگلینڈ دی ٹیم ختم کر سڳدی ہے ڈیفینیٹلی، انہیں کوں آل آؤٹ کر تے چار ݙینہوارے جی ٹیسٹ ختم کیتی ونڄے۔ ایں ڳالھوں اے تھوڑا رسک ہے، اے سوچینے ہیں، چوتھی یا پنجویں ݙینہوار ویسوں یا چوتھی ݙینہوار ویسوں یا پنجویں ݙینہوار ویسوں۔ بہرحال، تساں اے کمنٹ ساکوں ݙسائے لازمی دوستو بھراوو کہ اساں کیڑھی ݙینہوار ساکوں ونڄݨا چاہیدے، کیا چوتھی تے پنجویں ݙینہوار ہی ونڄݨا چاہیدے یا صرف چوتھی ݙینہوار ونڄݨا چاہیدے یا پنجویں ݙینہوار ونڄݨا چاہیدے، کیونکہ ݙو ݙینہواراں پورا ہے، پورا ݙینہہ ݙیوݨا ہک عام ڳالھ کائنی، پورا ݙینہوار مطلب اتھاں کرواندے ٻہو، ٹائم ݙیو، اپݨا انجوائمنٹ تاں تھیندی ہے ڈیفینیٹلی، لیکن ہر کہیں دے کم کاج ہوندن پئے۔ بہرحال ہݨ چلدے ہیں۔ ہیلو برو، اب ہم تیار ہو گئے ہیں، اب ہم سرائیکی بھائی کے ساتھ جا رہے ہیں گلگشت، وہاں سے لیں گے ہم میچ کی ٹکٹ۔ وہ کر کے دکھا نا، لاہور دا پاوا۔ لاہور دا پاوا، اختر والا۔ ابھی موبائل گرے دا پاوے۔ گر جاتا، چس آ جاتی، میں بن جاتا۔ ہاں اوئے۔ سرائیکی بھراوو، اے آ ڳئے اتھے کہ ٹکٹ گھنݨ والی جاہ دے اتے، گلگشت باغ جیڑھا لکھا ہوئے، گول باغ دے ناں کوں وڳاڑ تے، او اتھے کہ آ ڳئے۔ اے گول باغ دے سامݨے بک می دے جیڑھے ہن پئے گڈیاں اتھے کہ لڳے کھڑے ہن، تے اتھوں کہ آپاں ٹکٹاں گھنݨ انشاءاللہ۔ تے بک می والے دوست وی ہن پئے، بھرا وی ہن پئے ساݙے۔ ہاں بھائی انش، لے لیا بھائی، اور بتاؤ۔ اچھا، ہاں بھائی انش، کیا سین ہے؟ برو، جیسے کہ آلویز کی طرح ہمارے پاس کیش تو ہوتا نہیں، ہمارے بھائی گئے ہیں پھر ATM گئے ہیں کیش لینے کے لیے، اور اب ہم ٹکٹ بک کریں گے اور ٹیسٹ میچ کے چوتھے اور پانچویں دن فل تابڑ توڑ انجوائے کریں گے انشاءاللہ۔ انشاءاللہ۔ اے بھرا ساکوں مل ڳئے نے، سامݨے کھڑے تے بھرا اے آہدے پئن ساکوں اپݨے ولاگ ہے پاؤ، ولاگ وی پا ݙتے، انشاءاللہ اے اپݨا ولاگ وی ݙیکھسن۔ تے ہݨ سین اے ہے کہ اتھوں کہ اساں ٹکٹاں گھنݨ، عاکف تے توثیق جیڑھے ہن پئے، اور چونکہ اساں پیسے جیب رکھے نے کہ اساں جتھاں وی وینے، کھاوݨ کھاوݨ وینے، شاپنگ کرینے، جو وی کرینے، ہمیشہ کارڈ پیمنٹ ہونی ہے ساݙی، لہذا اتھاں کارڈ نہیں چلدا پیا، او ڳئے اتھوں کہ پیمنٹ کرواوݨ، بلکہ آ ہی ڳئے۔ تے ہݨ انشاءاللہ ٹکٹ گھندے پیوں، چوتھے تے پنجویں ݙینہوار ڈن تھی ڳئے، لاک تھی ڳئے۔ میں آ ڳیا واہ، میں آ ڳیا واہ۔ باقی اے پیسے کڈھوائے تے ہݨ انشاءاللہ اساں ٹکٹ گھندے پیوں۔ کون سا انکلوژر ہے؟ فضل عباس۔ فضل محمود۔ ہاں، فضل محمود، سوری، ایکس کرکٹر کو ہم اتنا نہیں جانتے۔ تو وہی VIP والا ہے نا؟ VIP۔ مجھے آپ یہ بتاتے ہیں۔ عاکف۔ اے بھرا وی ٹکٹ گھنݨ آئے کھڑے، لڳدے وی کرکٹر پئن۔ کو؟ اچھا، بک می والے نے۔ Okay, okay, okay. ایں بھرا نال ساݙی انٹریکشن تے اے بھرا کھلدا کھڑے، میں کیا تک تھاکوں ٹکٹ ݙیکھݨا ݙیندا پیا ہووے بھئی، ٹکٹ گھندے پئن، اے معاملات ہن انہاں دے۔ لڳدے بک می والے بھراویں کوں نا ساݙا ٻولݨ دا انداز، ساݙے ولاگنگ دا سٹائل چنڳا لڳے، سمجھدے پئن اساں ٻہوں وݙے یوٹیوبر ہوں۔ تے ساݙے کوں چینل دا ناں ہی پچھے نے۔ تے ہݨ اے سرچ کر تے جیڑھا نا، GUY۔ اے ݙیہدے وی پئن، ݙوجھے بھرا وی ݙیہدے پئے وے۔ ݙوجھے بھرا وی سرچ کیتی ٻیٹھے نے، اپݨا کم ݙیہدے پئن، انہاں دی محبت ہے، انہاں دی مہربانی ہے۔ تے باقی اے بھرا وی، تساں ٹکٹ گھنݨ آئے ودے ہو؟ اچھا، کیا تہاݙی، کیکوں سپورٹ کریندے پئے وے؟ ڈیفینیٹلی پاکستان کوں۔ تے انگلینڈ جو کیڑھا چنڳا لڳدا ہے؟ کوئی چنڳا کائنی لڳدا۔ کرکٹ کوں زیادہ فالو کائنی کریندے، اوہ چل کرݨ ویندے پئے وے۔ اچھا، اچھا۔ مطلب انہیں دا او حال کائنی جیڑھا ساݙا حال ہے۔ مطلب بڑے عرصے کوں جیمی اینڈرسن کوں ݙیہدے پئے ہیں، 40 سال دا تھی ڳئے، لیکن حالی وی اتنی وݙی وݙی سوئنگ کرویندے۔ تے ہݨ اساݙی وی اے امید ہے پئی کہ جیڑھا نا او جیڑھی پنڈی والی پچ ہے، خدا دا واسطہ او پچ نہ ہووے، گراؤنڈز مین چنڳے ہوون پئے، تے پچ سوئنگ ہووے پیا، تاکہ اساں جیمز اینڈرسن دی تھوڑی بہت وانگے سوئنگ ݙیکھوں، کیونکہ انہیں کیریئر دا آخری دور ہے پیا، آوݨ والے 1، 1.5 سال ہے، او ریٹائر ہی تھی ونڄݨے۔ بہرحال انشاءاللہ بڑا مزہ آوݨ والا ہے۔ ٹکٹ گھندا کھڑے، آ کے ہک ہک بندے دا ناں لکھوائی پئے، ہک ہک ڈیٹیل ݙتی پئے۔ فائنلی، فائنلی، فائنلی سرائیکی بھراوو، ٹکٹاں اساں گھن چکے ہیں۔ اے سارے ٹکٹاں آ چکے ہیں ہتھ دے وچ، تے سٹریکاں بݨݨ شروع تھی ڳئن۔ ݙیکھو، ششکا دا پاوݨا ہوندے نا، اپݨے یاریں دوستیں کوں ݙکھاوݨا تاں ہوندے نا کہ اساں ٹکٹاں گھن گھدے سے۔ اے ششکے والے جیڑھے ماحول آنے ݙکھا چکے نے، تے اے ٹکٹاں ساݙے آ چکے ہن ݙو ݙیہاڑاں دے، چوتھے تے پنجویں ݙیہاڑاں دے۔ انشاءاللہ، انشاءاللہ اساں ملسوں تہاکوں، جیڑھے دوست اتھاں کے رہسن انہاں کوں لازمی ملسوں، تے ٻیا کہیں کوں ݙیکھوں نہ ݙیکھوں، جیمی اینڈرسن کوں ݙیکھسوں انشاءاللہ، تے ہارلے بروک کوں وی ݙیکھسوں، بابر اعظم کوں وی ݙیکھسوں، محمد رضوان کوں وی ݙیکھسوں، حارث رؤف دا انجرڈ تھی ڳئے۔ بہرحال ہک ٻہوں زبردست ساݙا اتھاں ٹائم گزرسی انشاءاللہ، ݙو ݙیہاڑاں ولاگ وی لازمی آسن۔ تے ٹکٹاں جیڑھے ہن پئے ٹائم اساں خرید چکے سے اتھوں گول باغ دے سامݨے ہی، جتھاں کہ آرٹس وغیرہ بݨے ہوئے ہوندے ہن، اتھوں کہ تساں وی ٹکٹ خرید سڳدے ہو، جیڑھے جیڑھے ملتان وچ ݙیہدے ٻیٹھن دوست۔ تے لازمی آؤ، کرکٹ کوں سپورٹ کرو، پاکستان کوں سپورٹ کرو، پاکستانی ٹیم کوں سپورٹ کرو۔ تے ہاں، اگر تساں کرکٹ دے مزاح وے، تاں ول ڈیفینیٹلی انگلینڈ کوں سپورٹ کرو، انگلینڈ دے کرکٹر کوں سپورٹ کرو۔ بہرحال ٹکٹاں اساں خرید گھدے سے، ہݨ ڄلدے سے تھوڑا بہت ناشتہ کرینے آں، بکھ لڳی ودی ہے، سویر دی ناشتہ کائنا کیتا۔ پہلے اساں سوچی ودے سے پہلا پہلا کم اساں ٹکٹاں والا کریسوں تے او کم تھی ڳئے، ہݨ ڄلدے ناشتہ کرینے آں۔ سرائیکی بھراوو، ٹکٹاں شکٹاں گھن آئے، ہݨ آئے ٻیٹھوں ناشتہ کرݨ۔ تے آپس دی ڳالھ ہے، انگلینڈ کرکٹ ٹیم دے پنج پلیئریں دے ناں ݙساؤ۔ اگر تساں کرکٹ دے فین ہو، میچ ݙیکھݨ ویندے پئے، اڄ ݙیہدے ہیں کہ ہیری بروک۔ جیڑھے ایں ٹائم کھیݙدے پئے ہن۔ Jamie Anderson, can Williamson. Kane Williamson. Nice name. Kane Williamson England کا پلیئر ہے یار۔ یار، یہ انگلینڈ میں ہوتا تھا وہ۔ اینڈرسن۔ ایک منٹ، ایک منٹ، پہلے ایک منٹ۔ اچھا، can Williamson New Zealand, O sorry, England the player ہے میں۔ ہاں، ایسے۔ نائب کیپٹن ہے وہ۔ ݙیکھو، کرکٹر دے ناں نہیں آندے، لیکن بھرا ٹیم پاکستان کوں سپورٹ کرݨ ویسی۔ انہاں واسطے لائک، کمنٹ، شیئر لازمی ہوݨا چاہیے۔ کمنٹ کرو ساݙے بھرا انش واسطے۔ ہاں بھائی، پنج کرکٹر دے ناں۔ لیونگسٹن، بین سٹوکس، اینڈرسن۔ اینڈرسن۔ راشد خان، راشد خان ہے؟ راشد خان نہیں ہے۔ راشد خان نہیں ہے، اچھا، بروک۔ بروک۔ تو چار ہو گئے اور جو روٹ۔ جو روٹ، زبردست۔ ہاں بھائی، پانچ کے نام۔ وہ تو بتا دیا مجھے تو۔ نہیں، یاد وہ پھر بھی بھول ہو گئے ہوں گے۔ جیمز اینڈرسن، جو روٹ، بروک، لیونگسٹون، معین علی اور معین علی نہیں ہے ٹیسٹ سیریز میں۔ اور بیئرسٹو۔ بین سٹوک یا بین؟ بین سٹوک۔ بہرحال دوستو، ہک چھوہر کوں پکا ناں آندن، ݙوجھے کوں وی آ ڳن۔ اے ساݙے بھرا کوں ناں آندن۔ لیکن اے چنڳی ڳالھ ہے، پازیٹو ڳالھ ہے کہ میں جنہیں دے اراؤنڈ رہݨا پیاں، اوکوں کرکٹ دی نالج واقعی ہے، شغل میلہ لاوݨ کائنی ویندے پئے۔ ٻہوں سارے لوگ آئے کھڑن، صرف شغل میلے واسطے آئے کھڑن، لیکن چنڳی ڳالھ ہے، کرکٹ کوں سپورٹ تھیندی پئی ہے، پاکستانی ٹیم کوں سپورٹ تھیندی پئی ہے، تے بڑا پازیٹو ہے پیا۔ کہ ݙیکھو، جیڑھے ویلے کوئی میچ تھیندے نا، یکے لوگ ملدن، اٹھدن، ٹھیک ہے۔ ہݨ اے پوری ݙینہوار یونیورسٹی ہوندن، میں وی اپݨا کم شم لڳا پیا رہݨا۔ ہݨ ویسوں، آؤٹنگ کریسوں، بڑا ششکا ہوسی، بڑا انجوائمنٹ ہوسی۔ تے ملتان ہے تے پاکستان ہے، اونویں وی انٹرٹینمنٹ دے جیڑھے ایکٹیویٹیز ہن، ٻہوں گھٹ تھیندن۔ بڑا زبردست خوش آئند ڳالھ ہے۔ باقی انشاءاللہ بھراؤ، تہاکوں ریکویسٹ ہے، یکے پڄو، پاکستان ٹیم کوں سپورٹ کرو، میچ انجوائے کرو۔ تے اوں توں علاوہ ݙوجھا اے ہے کہ یار بندے انجوائے کرو، اپݨے دوستاں نال ملو ٻہو، بڑے عرصے بعد ملدے ہیں۔ بڑا مزہ آوݨ والا ہے انشاءاللہ۔ میں تو بہت زیادہ ایکسائٹڈ ہاں۔ ہاں بھائی، ایکسائٹڈ ہو؟ بہت زیادہ ایکسائٹڈ ہے، بہت زیادہ۔ بہت زیادہ، اسپیشلی ہمارے فیورٹ برو سادھو بھائی بھی جو ہوں گے وہاں پہ، ہم انجوائے سادھو بھائی کریں گے۔ سادھو بھائی، لاہور دا پاوا سے مل کر آنا۔ لاہور کے پاوا سے ملنے گئے ہوئے ہیں سادھو بھائی، پھر آج ان سے گپ شپ لگائیں کہ ان کے کیسے رہے ان کے ساتھ۔ سادھو بھائی کون ہے، بتا دو نا۔ سعد ہانی اپݨے، سعد ہانی برو۔ بس سعد بھائی وی ہوسن انشاءاللہ، تے ہک ٻیا چھوٹا سا جیڑھا جلال پور والا دوست ہے پیا، او وی ہوسی پیا۔ تے باقی چار ڄݨے اساں ہیسے پئے، تے ارسم وی ہوسی پیا۔ او ناشتہ نوشتہ کر گھدے، تے ہݨ ویندے پئے ہیں اپݨا اسد اللہ نذیر کنوں، یعنی کہ راک سٹار گارمنٹس دے۔ انہیں تھری مسٹیکر نے اپݨا بݨاوݨے پرینک اتھاں کے، تے اتھاں ڄلدے ہیں پرینک تے تہاکوں سینز ݙکھیندے ہیں۔ تنارے نارے رو، ننارا رے رو۔ ملتان دا پاوا، سرائیکی گائے تے اسد اللہ رندھاوا۔ سرائیکیاں دا پاوا۔ اماد گے۔ لکھ لعنت تیرے منہ تے۔ Thank you. Asad اللہ لاوا، سرائیکیاں دا لاوا۔ رندھاوا۔ آ ڳئے ہیں انہیں دکان دے اتے، گارمنٹ شاپ دے اتے۔ ݙیکھو کتنا پیارا لڳدا کھڑے پیا۔ یہ شیشے دا کمال ہے، شیشہ ہے۔ جیندے رہو، سرائیکی بھرا، سرائیکی فیملی، جیندی رہوے، خوش رہو، آباد رہو۔ اگر سوہݨا لڳدا کھڑا، کمنٹ ݙسیسو، میرے کوں تعریف کرائے۔ کون سوہݨا زیادہ لڳدا پیا؟ ہݨ اتھاں پرینک تھیوݨ والا ہے دوستو۔ ریڈی رہو، ریڈی۔ وندے تھری مسٹیکر دے یوٹیوب چینل کوں وندے سبسکرائب کرو، ہک زبردست قسم دا آوݨ والا ہے، ویڈیو آوݨ والی ہے۔ راک سٹار پہ پیج ہے۔ اب یہ ایک بندے کو، کسٹمر جیسے ہی آئے گا نا، وہ بیٹھا ہوگا، بالکل آرام سے بیٹھا ہوگا۔ موبائل چلا رہے ہو۔ موبائل چلا رہے ہو۔ جب پھر یہ آئے گا، ایک چکنا پیس آیا، ایک پیس آیا یار، نیا پیس لے کے آیا، نیا پیس لے کے آیا۔ وہ یہ کہے گا، ایک دفعہ دیکھو تو سہی۔ دیکھ رہا، ہاں، ہاں، یہی تو چاہ رہا تھا میں۔ ایسے کر، ٹھیک ہے؟ ڈریسنگ روم میں لے جائے۔ اے سرائیکی بھراؤ، اے جیڑھا پرینک کریسن، اوندی تیاری تھیندی پئی ہے۔ دوستو، پرینک تھی ڳئے تے کیا تھئے تیݙے نال آ کے؟ میرے ناخن تے چوٹ لڳ ڳئی ہے تے ٻانہہ تے چوٹ لڳی ہے۔ یار، حماد، اے عجیب لوگ ہیں، پرینک بݨا کے میں گروپ چنگا نہیں۔ تے توں جیڑھے انہاں کوں دھپ ماری ہو۔ برو، ہمیں جو موقع ملا تھا، ہمیں اس کا تو فائدہ اٹھانا تھا نا۔ دوستو، پرینک شرینک بݨ ڳئے، گپ شپ بھی لڳ ڳئی ہے، فنی ویڈیوز بھی بݨا کے ݙیسے۔ ہݨ اتھوں نکلدے پئے ہیں، گھر ویندے پئے ہیں۔ تے بس ول اتھائیں کر کریندے پئے ہیں اڄ دا ولاگ اینڈ۔ امید کرنا پیا تہاکوں اڄ دا ولاگ بہت زیادہ پسند آیا ہوسی۔ پسند آیا تاں اپݨے دوست نال شیئر کریسو، ویڈیو لائک لازمی کریسو، کمنٹ لازمی کریسو۔ ملتے ہیں اڳلے ولاگ۔ تب تک کے لیے اپݨا خیال رکھو۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔